السلام عليڪم. ڇا حال آ؟ پٽ ڳالهه ٻڌو هاڻي پاڻ اسان جيڪي جملا سکي آيا آهيون نه انهن ۾ اسان اهو ناهي سکيو ته اسان ڪنهن به شيء جي باري ۾ اسان ڪيئن ٻڌايون ته بابا اگر اها ڪنهن جڳهه تي پئي آ ته اسان ان جي باري ۾ ڪهڙو ورڊ استعمال ڪيون انگلش ۾ ٺيڪ آ ڪنهن به شيء جو ڪنهن جڳهه تي هجڻ اسان ان ۾ انگلش لي جيڪو اسان استعمال ڪندا آهيون ان کي چئبو آهي پريپوزيشنس. ڇا چئبو آهي؟ پريپوزيشنس. معنی ڏسو نالي مان ئي ٻڌائي ٿو پيو پوزيشن معنی ڪنهن شيء جي ڪهڙي پوزيشن آ ڪاٿي آ. جيئن هاڻي توهان جي سامهون هي ٽيبل تي جيڪو آ ڊسٽر پيو آ ان جي پوزيشن ڇا آهي ڪاٿي پيو آ؟ ٽيبل جي ٽيبل تي پيو آ ٽيبل جي مٿان پيو آ. ڳالهه آئي سمجهه ۾ ته اسان اڄ صرف ۽ صرف چار پريپوزيشن پڙهنداسي پوء اسان اهو ڏسنداسي ته اسان انهن کي ڪهڙي جڳهن تي ڪهڙي شيء جي لاء ڪاٿي استعمال ڪري سگهون ٿا پيا ٺيڪ آ پهريون اسانجو پريپوزيشن آهي ان ٺيڪ آ هاڻي ان جي معنيٰ جيڪا سنڌي ۾ آهي اهو اسان چوندا آهيون ۾ يا ائين چئجي ته معنيٰ ڪا شيء ڪٿي اندر پيل هجي اتي اسان ڇا استعمال ڪندا آهيون ان استعمال ڪندا آهيون هاڻي تهانکي مثال مان ڏيکاريان ٿو هي چاڪ آ هن چاڪ جي پوزيشن مان ڪاٿي آ ان the hand چاڪ ڪاٿي آ ان the hand ڇو ته هٿ ۾ اندر آ نه ته ڇا ٿي ويندو ان the hand. هڪڙو ٻيو مثال توهان وٽ بيگس پيا آهن ان بيگس جي اندر ڇا پيا آهن بڪس پيا آهن ته ڇا ٿيندا books are in the bag books are in the bag ڳالهه آئي سمجھ ۾ ان اسان اتي استعمال ڪنداسي ڪا شيء جيڪا ائين چوڌاري ان جي ڪا شيء هجي اندر هجي بند هجي يا جيئن اسان هن ڪمري ۾ اندر آهيون ته ڇا ٿيندو we are in the room. ڳالهه اچي سمجھ ۾ سمجھي وڃو مان آخر ۾ وري پوء تان ٽيسٽ وٺندومانو ٺيڪ آ هاڻي ان کان بعد ۾ اسان استعمال ڪندا آهيون آن ان کي ڇا پڙهبو آ آن ڇا پڙهبو آن آن اسان اتي استعمال ڪندا آهيون جڏهن اسان ڪنهن شيء جي پوزيشن ٻڌايون هيئن معنيٰ هي هڪڙي شيء آهي چاڪ ته هن جي پوزيشن ڇا آهي ان جي مٿان پيو آهي هيئن ته هاڻي چاڪ ڇا ٿي ويندو chalk is on the hand chalk is chalk is on the hand is chalk is chalk is ڳالهه اچي سمجھ ۾ هاڻي ڏسو هي ڊسٽر آ ٺيڪ آ هي ڊسٽر ڪٿي پيو آ معنی ڪا به شيء ڪنهن به سرفيس معنی مٿاڇرو جيڪو به آهي ان جي مٿان ڪا شيء هيئن پئي هجي ٽچ هجيس اها ڇا ٿيندو آن اسان هن وقت زمين تي آهيون. We are on the ground. شاباس. ڪاپي ڏي. هاڻي ڪاپي آ. ٺيڪ آ سمجھو. هي ڪاپي آن the table آ ان the table آ. ويري گڊ. اڇا هاڻي چاڪ مان هتي رکيو آ ان جي اندر. ته هاڻي چاڪ آن the book آ يا ان the book آ. ويري گڊ. سمجھ اچي وئي ڳالهه؟ آن تان اتي هڻندؤ جتي ڪا شيء جي باري ۾ ٻڌايو اها ڪنهن شيء سان اها ائين ٽچ ۾ رکيل هجي هيئن معنيٰ ان جو اها شيء ائين ٽچ ٿئيس آن جيئن هاڻي هو تان جو پيو آ اوڏي وڊيو ڀر او جيئن تان جو اهو واٽر ڪولر پيو آ اهو ڇا آهي آن the bench اهو ڪاٿي پيو آ آن the very good سمجھ اچي وئي ڳالهه شاباس جي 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 تان پنهنجي لاء ڏسو توهان ويٺا آهيو ڪنهن جي مٿان ويٺا آهيو بينچ جي مٿان ته ڇا چوندو آن the bench سمجھ اچي ٿي ڳالهه شاباس جي هاڻي مان لکان ٿو پيو لکان ڪنهن جي مٿان ٿو پيو آن the board ڪنهن جي مٿان لکان ٿو آن the board لکان ٿو پيو سمجھ اچي ٿي ڳالهه ان سمجھي وياسي آن سمجھي وياسي هاڻي آهي انڊر هاڻي ڇا سکنداسي انڊر سکنداسي شاباس انڊر کي تان ائين سمجھو هڪڙي شي ائين مٿان هئي۔ هاڻي وري هڪڙي شيء جيڪا هيئن هيٺان هجي. چاڪ ڏسو ٿا ڪاٿي آ؟ هٿ جي هيٺان آهي ته ڇا ٿيندو؟ انڊر the hand. ڳالهه آئي سمجھ ۾؟ هڪڙو ٻيو مثال. هاڻي هي چاڪ ان جي اندر هيو ته ان د چاڪ ٿي ويو. هي چاڪ ڪاپي جي مٿان هيو ڇا ٿيندو؟ آن the book. ٺيڪ آ، بڪ ئي چئو. آن د هن جي اندر هيو، ان the book. شاباس. هاڻي هن جي هيٺان آهي ته انڊر the book. ڪا به شيء توهان ٻڌايو هيٺان هجي ڪاٿي رکيل ته ڇا چوندو؟ انڊر the, under چوندو. هاڻي هي جي بيٽ پئي آ، اها بيٽ ڪاٿي آ؟ انڊر the, ڪنهن جي هيٺان آهي؟ ٽيبل جي هيٺان پئي آ. شاباس. ڳالهه اچي سمجھ ۾؟ پڪ؟ ڪا ان پڙهيو، آن پڙهيو، انڊر معنيٰ جيڪا توهان ڪنهن شيء جي پوزيشن ٻڌايو جيڪا ڪنهن شيء جي هيٺان رکيل هجي. ان کان بعد ۾ آهي ابو. ابو، ابو، ابو. هاڻي ابو ڇا آهي؟ جيڪا شيء هي ته آن هيو، ٽچ هيس ته آن. ڪا شيء ٽچ نه هوندي ته اها هتي هوندي، ڇا ٿي ويندو؟ ابو. ڳالهه اچي سمجھ ۾؟ ڇا ٿي ويندي؟ ابو ٿي ويندي. ٽچ هوندس ان سان ته آن آ، ٽچ ناهي ته ڇا ٿي ويندو؟ ابو. ته جيئن هاڻي پکو آ، اهو پکو اسان جي مٿي ۾ لڳي ته نٿو نه، اسان کو ڇا آهي؟ ابو آ. The fan is above us. اسان جي پکو ڇا آهي؟ مٿان آهي. شاباس. ائين ئي ڇت آ، ڇت به اسان کان مٿي آ نه، ته ڇا ٿي ويندو؟ The roof is ابو. سمجھ اچي ٿي ڳالهه؟ هاڻي هڪ دفعو ٻيهر رپيٽ ٿا ڪيون، هيڏي ڌيان ڏيو. پهريون پريپوزيشن آهي ان، ته ان جو ڇا آهي؟ The chalk is in the book. ٺيڪ آ، گڊ. هاڻي ڇا آهي؟ The chalk is on the book. شاباس. The chalk is under the book. Very good. The chalk is above the book. ڳالهه آئي سمجھ ۾؟ پڪ؟ ٺيڪ آ. هاڻي تان ٽيسٽ وٺون. شاباس. هاڻي تان جي، هاڻي ڪيمرا ڀربي تان جي. شاباس پٽ. هاڻي مان تان کان ٽيسٽ وٺان ٿو. جيڪا زبان آ اسان جي منهن ۾، اها زبان ان the mouth آ يا آن the mouth آ؟ ويري گڊ. زبان ڇا آهي اسان جي؟ ان the mouth آ. شاباس. جيڪي اسان جا وار آهن، اهي وار آن the head آهن يا ان the head آهن؟ ويري گڊ. شاباس. ڊسٽر پيو آ چيئر تي، ته آن the chair آ، ان the chair آ، ابو the chair آ يا انڊر the chair آ؟ آن the chair آ. شاباس. ٺيڪ آ. اچھا، هي ڪاپي پئي آهي ٽيبل تي، آن the table آ، ان the table آ، انڊر the table آ، ابو the table آ؟ آن the table آ. شاباس. هاڻي ڇا آهي؟ In the table, on the table, above the table. Very good, above the table. هاڻي ڇا آهي؟ Very good, under the table. شاباس. هڪڙو ٻيو مثال. هي ڪاپي آ، ته جيڪا هاڻي بڪ آ، اها ان the shelf آ يا آن the shelf آ؟ ويري گڊ، ان the shelf. توهان ته سکي ويا يار. ٺيڪ آ. علي اصغر ٻڌائي پٽ، پاڻي هوندو آ گلاس ۾ ته اهو واٽر جيڪو آ، ان the glass آ، آن the glass آ، انڊر the glass آ يا ابو the glass آ؟ وير پورو چيو، water is in the glass. شاباس، تاڙيون جي لاء پٽ. اقصا ٻڌائي. اقصا، توکي اسڪارف پاتل آ، ٺيڪ آ؟ اسڪارف آ نه، اهو اسڪارف آن the head آ يا ان the head آ؟ آن the head آ پٽ. ڪليپنگ جي لاء. شاباس، گڊ. عبدالرحمان اٿي بيهي. عبدالرحمان، اها پينسل ڇا آهي؟ ان the pocket آ آن the pocket آ؟ ان the pocket. تاڙيون پٽن لاء شاباس گڊ. هي توهان جي سامهون ڪٻٽ آ. ان جي اندر اسٽينڊ پئي آ. هاڻي جنهن کي اچي هٿ مٿي ڪري. ڪامران اٿي بيهي. ان the cupboard آ يا آن the cupboard آ؟ ان the cupboard آ. تاڙيون پٽ ڪامران شاباس. گڊ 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 گڊ. نصيب الله اسان کي ٻڌائي ته هي آهي ريزر. اهو ريزر ڇا آهي؟ ان the Cape آ يا آن the Cape آ؟ ان the tape. ان the صحيح چئي ٿو. تاڙيون پٽن لاء شاباس. منان اٿي بيهي. منان اسان کي ٻڌائي ته هي جيڪو ريزر آ اهو ريزر ان the Cape آ، آن the Cape آ، ابو the Cape آ يا انڊر the Cape آ؟ ابو the Cape آ. ڪليپنگ پٽن لاء شاباس. ويري گڊ بچا ويري گڊ. رفيق اٿي بيهي. رفيق هيڏي آ. رفيق اسان کي ٻڌائي ته جيڪو ريزر آ اهو ريزر ان the Cape آ، آن the Cape آ، انڊر the Cape آ، ابو the Cape آ؟ انڊر the Cape آ. ڪليپنگ پٽ لاء شاباس ويري گڊ. سمجھ اچي ويو؟ پڪ؟ چلو هاڻي ٻڌايو هي جيڪو فين آ فين ڇا آهي؟ ابو آ آن آ؟ هي چاڪ ڇا آهي؟ آن آ ابو آ؟ آن ڇا تي آ؟ آن the head. Good. Chart لڳل آ نظر اچي ٿو؟ اهو چارٽ ڇا آهي؟ آن the وال آ ان دا وال آ؟ آن دا وال آ. ڇو؟ ڇو ته هي ٽچ آ. ڳالهه آئي سمجھ ۾؟ ويري گڊ. جنهن کي سمجھ آيو هٿ مٿي ڪيو. ماشاءالله سڀ سکي ويو. ويري گڊ ويري گڊ. فرض ڪيو هڪڙو طوطو آ. ڇا آهي؟ پيرٽ. طوطو منهنجي ڪلهي تي آهي. اهو جملو ڪري ڏيکاريو پورو. طوطو منهنجي ڪلهي تي آهي. Parrot is on my shoulder. Very good پٽ شاباش.